سلامات كميل لخن شكرات لما أنتون كم تاز تلمدت نفراوي هوتنا كتناخر لنا خقول بتلنا زخقل كلب منا زخقل بتوم متالل تزخون دك تبعتو هوتنا كيب بلاشو زحق زنا حساب حزال كلمات له لما أنتون بتمكرو عم مساخير أي شي دحر حزي سؤالكات من متصداق قريو من متصداق مالت سؤالكي كم زقبار مو كم زكفكرك يؤزخون مو زقوحنا لك يترح زي هونسي بحقي عم مدر زلو زسرح زتجبره حق زخانة بتجبر ترى يزفلت مس دقاف زخانة تاريخية حزالكن زمت زلخو channel سبسكرايب بندحر داقيركن كوينكن أفراوي هوتكن كيتو قد بناي حواتكن تاريخ نتماهركن أمورخن بسهول نكخون تجبر لخن مالتيو حقي خمسة ممهري أي تخلقني ممهرن أي تجبرني بهالحكي كلاتنا نخلها ندق أنستيو تاريخ شيرتن نجبابر نيرنا بوشتي ولو نعوي زخانة ميديا تخفيتو channel تخفيتو سي لنا وعنا تمكرو تنزارب بفقرس إذن زنقاتي من نيرو أنا كم خمسة جيرة نيرة خمس الناس نزارب اللو ميديا اللي في الدرسي أنو قد اللو متأن بتعمي وتحطي كوان نيرو نمهر نيرنا نبسل نيرنا كم زي تاريخا بوشت زكافلاني ناوز متزيد ما كتزاربو زفقد علي دك أنستيو طرح مريضة ممهرن كوانكن زي ترخازك نقركني كنا من قدي سرحينا سرحكو حتخطفنا بالكم مالتيو حبيركنا نكسع مدة تصنحا الشانل اللي حدشت لهم هون هنتلو بالكم سبسكرايب كبيرة كاودما أنا ومبزا فيديو من تانك تقام تبت حنتون من تانك اللوا لايك بمقبار جمرالي سنة مكتتال لما عندنا وقع له رئيس مالتيو دك تبعتو فقرة مسيلهم قندما فقر زي خوانة تقبار كرئنا خلوسي بخمئنا نفعلو مالت إذا فقر زمثل تقبارو سلاز تقبلنا ويسلاز آمنا يوم بزحات دك أنستيون قد عينا إن أتحق أو ناي فقر مجلتن أتناي حاسوت مجلت فقرمون كما جيركي أختفاليو سابس تتزاري بود رح يخات فلتو بعفو زوجة أو لبوزل لا يا إلك أخات تحسب يفكرك إيه ولك خلو هذا يفكرنا نيرو يفكرك إيه مبلن ننتولي حدار قبل كيه ولك خلو حدار كقبر اللي تزيد اللي بك حدار كقبر الكيه كلنا أي كلن تاز قبر ويتا سمعتو يزاربني نس أيد ما زت قبر الله إلكي أخي تأمننا أنا دمالو ما أنتي تحسوتهم ويد ما تمشفني فأرز مسل تكبارو أنتي مخانو كنقركيه إذا نقر زك الزاربك خلقو حزة فاتحي تفلالي كي تأمنوا يوجلك ولا كده لي خون كل كن اللي كمش سبك مخركا خلو هم تعتمال زبالكو خن مستعيوت كان مساسل كان نزعت أركا وكم زي عيل نيرو زي عتبلا سنايت لزي زي مساسل ينابلكي نزعت أركليو ناخركي بعلكو سنة ناخدو السنيو ودك تالك خلو ويد ما نحسوت فقرك رأيك خلو قطر حدا تفلت له من قدي اتحزر رأيك زلو فقري بك أنا حسوت كم زخانة ترجع قتلو هندبتاو زخانة فقري كرأيك خلوي إذا مالت زي وقعكم له زي حسبكم له مالت وسانة زي توسن له عين التكبار كرأيك خلو وين بتزلخ يو كبابك متسيه بلكي ويك وسدك إيه بلكي تزي وين دما غير لك زي فلت بك غير هو زي فلت سي هندبت عم باباك عدقالك خل استفلالي وهبتات كم تسألك خل هندبت مالتيو كم زك فتر كله كلها عندك أنستيو بلحتك تكون لك نايلو ما أنت زنقرك إن حافتي تاريخها زما خرتني كم زعينة تاريخ زلوايا أما جمرة مزخانة ودي تفعلت أمه نتودي تفتوه ملكعيو بقادس يزبل كم زودا ودت ولا عينة ملك على اللو ملو حكي تسلميو كاود ما نودي ملك على اللو عينة وديو كم زي سونتوس دس بالمنامنينا تسحيبه ما نقول كم تصبو سمعت كم زي سمع تصبو سمعت تسمعوا أدل كتبوا دليا مالتينا كم زي تخبروا خلو كراخبو ننحل حدهم كفالت وشايك ساتيو قالك راخبو خلوسي ننبسوسي كم تابقى إياكوا يبلن بقلتي كن هافتهم كم زخوانا غيرو إز أربعلا زوقع واقعي بك أنا إنفستريو زوعلو وعاعلا زقرم كم زخوانا أمسيلو إز الزارب نساون أميناتو ملكو عون وداودو بك خورع زبالون كاودم خمي زبالا هافتم مالتيو كابي زمز أسشايلا بك بوشتا بتعم تحقيسا بدحريو نفقري نموداق قليليو بك زي أن دحر أمين كنالهم خينكن زي حشماننتو من دحرار يوم خن دمان دحر دان عرسنا زيتون كيلنا حسيون كوك كخون خليلنا تزي حسيبنا إذا كله رئة بفقر لي تودع قوالن استيتيلا كلاتنا ملكوع هافتام وداودو منا من عينت ود نفوتينا نا بفقر تودع زاقوال
ዘይትዛረቡ ሰብ የለን በቃ ንመሓዙታ ንመሳርሕታ ብዛዕባኡ ክትዕልል እያ ትውዕል ኣብ ሓፂር ግዜ ሓቢሮም ምሕዳር ይጅምሩ ምናምን ንስውን ምንም ዘፍልጥ ነገር ዘጠርጥር ነገር የብሉን እታ ሃፍታም ልበላ ማለት ቃል ብቃል የብላን ከምዛ ዝበልኩኹን ግን እታ ሃፍታም ትመስል ኑርኡ ዘርያ ዝነበረ ኣይቋረፃ ከም ኣቢላ ክትቀፅል ገይርዋ ካው ድማ ምንም ዓይነት እንከን የረኣየቱለን ኣብ ስራሕ ከም ዝውዕል ቢዚ ከም ዝኾነ ምናምን ዘርያና እምን ኣቢላቶ በቃ ሃብልባ ፍቱ ኣቢላቶ እምን ኣቢላቶ ካው ኣብ ዝኾነ ግዜ እዚ ነገር እዚ ልባ በቃ ድርቢ ቢላ ከም ዝፈተወቶ ምስተዓዘበ ማለት እዩ ቀስ በቀስ ገንዘብ ከም ዘይብሉ ከርያ ጀሚሩ ከምዚኦም ዝገብር በቃ ወዳት ኣብ መጀመርያ ብልብኽ ምንታ ከተፍቅርዮ እቲ ብልጭልጭ ዝብል ነገር ይርኤኪ ድሓረ ግን ቀስ በቀስ ግን ተሓቂ ሕዝውን ሃፍታም ይበለ ድኻ ኣይበለ ግን ብተግባራቱ ቀስ በቀስ ናርአያ ኸይዱ ገንዘብ ከም ዘይብሉ ኢንቨስተር ዝመስል ዝነበረ ኣብ ከምኡታት ጥራሕ ይሳተፍ እምበርሲ ገና ዘይተዓወተ ማለት ብዙሕ ገንዘብ ዘይሓዘ ወዲ ከም ዝኾነ ምናምንዋ ብቻ ብተግባራቱ ከርያ ጀሚሩ እቲ ሓቅና ተበረህላ ኸይዱ ግን ኦሮማይ በቃ ብፍቅሪ ስለ ዝወደቐት ሓደ ግዜ ማለት እዩ ምንም የበለተይ በቃ ምን የበለተይ ቀጽኢላ ስቂላ ታሞድዩ ድሩስ ሃፍታም ይደይሉኒ እዩ ባዕለ እምበር ሓሲበሲ ገንዘብ ሪኢ ክዶ ፍቅርኒ ኢሉኒ እዩ ታመገይሩ ምናምን ኢላ ተፍቅሪ ስቂሉ ክቅጽል ትገብሮ ማለት እዩ ዛቆልዓ እዚኣ ሕዝቡን ኣይቋረፀን ቀጽኢሎም በቃ ሽዑ ትክክለኛ መንነቱ ከርያ ከሎ ክትዛረብ ከላ ብጣዕሚ በቃ ኣፍቃሪ እዩ ኮይኑ ሓቂ ዝኾነ ሓቂ ክትርኢ ገይርዋ ኣሎ በቃ ሃፍታም ከም ዘይኾነ ክትርኢ ምሽ ገይርዋ ኣሎ ንኡ መሸፈንታ ይገብር መሲልከን ኩሉ ግዜ ቴክስት ይፅሕፈላ ዕምባባ ይገዝአላ ይረኽባ ምሸት ወትሮ ንክወፁ ንኽጋብዛ ድራር ምናምን ይገብር ሞ በቃ የፍቅረን ተኾይኑስ ታሞ እሞ ገንዘብ ኢላ ንክትሓስብ ይገብራ ሕዝቡን ኣይቋረፀን ይቕፅሉ ቀፂሎም ድሕሪ ብዙሕ ግዜ ብልባ ብጣዕሚ ሰፍቀረቱ ታይትፈልጥ ቅድሚ ሕዝሲ ምስ ዝኾነት ቆልዓስ ብሓደ ለይቲ ተሰሓሒተስ ቀደም እዩ ኢልዋ በቃ ቅድሚ ይኽእዩ ዝኾነት ሰበይተላሲ ወሊዳ እያ ካባይ ውላድ ኣለኒ እዩ ይብላ ማለት እዩ ድማ ዝገደዳ ሕዝውን በቃ የየ ትብል ከመይለ ዝወለደ ምናምን ትብል ሓዝኑ ለቐቁኒ በቃ ድሕሪ ሕዚ ይቕፅልን ምናምን ትብል ቆልዓ እሚንዋ እዩ ነይሩ ብፍቕሪ ከም ዝፈትዋ ሞታይ ድዩ ብቅድሚ ይኸንድዩ ገለ እዩ ዝብላ ድማ ሽዑ ከምኡ ክገብር ከሎ ሕዝውን ዘየለ ፍቕሪ እዩ ዘርያ ይፈትወክ እኮ እየ እሞ እዚ እኮ ቅድሚ ዝተገበረ ነገር እዩ ታሞ ገለ ይብላ ኣነ ድማ ሲሓስኹን ኣፍታ ትክክለኛ እያ ኢለ ዝሓሰብ ኩላ ሰዓትስ መፂ ዛረበክ ኣለኹ ከ ገለ ይብላ ንሳ ድማ ንቤተሰባት ተማኸር ኣብቲ ሽዑ ሰዓት ቤተሰብ ክብለክን ዘነ ደጓል ሓፍተይ ገለ ትብለን ኢላ ንርሓቕ ዝበላ ማለት እዩ ሽዑ ንሰን እውን ዋ ዓሻ ዲኺ እወ ታሞ ፀገም ኣለዎ ቅድሚ ክተኾይኑ እቲ ቆልዓ እንድሕር ጥዑይ ኮይኑ ዝሰርሕ ተኾይኑ ካብኡ ድማ እንድሕር ዝፈትወክ ኮይኑ ሲ ታማደለ ይኽልዕል እዩ ማይለን ለይምከር ይመኽርኣ ማለት እዩ ኣጀሪት ለለ ሕዚ እውን ብፍቅሪ ተሸፊና ሕማቕ ምኽሪ ሰሚዓ ሽዑ ክተቋርፆ ዝግባእ ዝነበረ ርክብ ሕዚ እውን ክቕፅል ትገብሮ ቀፂሎም ብድሕሪ ኢለለ ዝኾነት ጓል ኣንስተይቲ ናብ ስልካ ትድውለላ እሞ ከምዚ ሲ ዝወለድ ኩሉስ ኣነ እየ ካባይ ወሊዱ እዩ ዝቆልዓሲ ገና 1 ዓመቱ እዩ 1 ዓመቱ ማለት ትኩስ ገና ምስታ ሕዝብለክ ለለኹ ቆልዓ ወሊደ እየ ኢልዋን እዮ ቆልዓሲ ምስኣ ካብ ልጅምር እዩ ኦሮማይ እዚ ቆልዓ ዝተፈጢሩ እዮ ወይለለ ገና ትኩስ ተሓራስ ናሃለይቱ ናፍቲ ኣኺዱ እዮ ብቻ ቀረባ ግዜ እዩ ኣብ መንጎንስ ክንዲ ትዝኣክል ዓብይ ክፍተትስ የለን እና ገና ክንዲ ዓመቱ እዩ ውላደይ ሰብኣይ ተትገድፍለይ ምናምን ኢላ ከምዚ ምምንጣል ደይኒ ግደፍለይ ከገድፈልኪ ክስ ክትሰማማዓስ ደው ኢላትላ ሽዑ ኣምነክን ማለትስ እሱስ ከምዚ እዩ ኢልኒ ነይሩ ተራኺብና ንዛረብ ገለገለ ትብላ እዚ ማለት ዓብይ ስሕተታ ማለት እዩ ብስሩ ምስ ኤክስ ለራኸባ ነገር የለን ልውዳእ ጉዳይ ተሃሊዋ ምስ ሰብኣያ እያ ክትውድእ ዝግባኣ ታይዳ ቀደም የዝወለድክዎ ዝበልከኒ ኣይደለይካ ናይ ምባል መሰሉስ ነይሩዋ ሽዑ እና ምስታ ዝወለደትሉ ትራኸብ እሞ በቃ እቲ ኣብኡ ናባ ከይድ ክትእምና ሓቢሩኒ እዩ ተደሊኺ እንድሕር ለይ ተኣምኒ ሓቢሩኒ ከም ዝነብር ከረጋግፀልኪ ይኸው እዚ ነበረ ዝደዩ ፎቶ እዚ ናይ ከምዚ ፎቶ ቀረባ እዋን ልተልዓልዎ ሓቢሮም ኢቨን ብዛዕባ እውን ከም ትፈልጥ መሓዛ እያ ከም ዝበላ ገይራ ብደንብ ገይራ ክተረዳእ ትፍትን ብድሕሪኡ ናባ ከይድ ስለ ዝተዛረበታ ምናምን ግደፍለይ ዓይነት ከምዚ መምሕፃን ምልመና ስለ ዝለመነታ ተሓዝነላ እሞ ከይዳ ተዛረቦ ነቲ ሰብኣያ ማለት እዩ ከምዚ ኢላስ መፅያትኒ ነይራታ ዝወለድካላ ስለዚ ምስኣ ቀፅል ኣነስ ሓዳር ናሃለይካ ሓዳር ኣይገበሩን ስኢልካ ተጠቃሊሎም እዩ ግን ዝኾነት ሰበይቲ ወሊድካ ከለኻሲ ኣነ ምሳኻስ ክቕፅል ኣይደልን ኣይክእልን ትብሎ ኣብዚኣ እያ ኒኣታ ክነግረክን ልደለኹ እታ ዋና ጉዳይ ሽዑ ከም ዝወሰነት ምስ ተረድኦ ማለት እዩ
قديفاتو هم تخيد مسفلته قالن ستيتي تدلي أيا إلو لحسبة شمديدو من عندهم هم تقول لك زي زبلكن تاي خمن دلي أتصبعهم يمزفلتو مفل لاي عين فوتن حدار مقبار بتعمي دس زبلنا شمقلنا من الأخنا من بك أونانا خملو خانا بدن بيملو فلتو بدحريو زي أمس وسانت مالتيو بك أقداس وسانك وسنا اللوسون من تان كيس أنا من تان كي تقرفو شو عتايبلا أنا سكم تازول كوغس ناي حدا معال تسحتاتيو سلاز ولدتس قرمي خنديو قرمي خيلك كندي همي غير إمو حزم مساح كفلاله ناح خندي زفكر عندهم مساح أي حدا خجبز دلي نزد ما أبقى ربع جزيسي معال تقرص أبيلو مالتيو شو ما قلك الأخ ينا بجزاي بلا مالت حز الزهق والعمل يكون في زخوينة حدا خجبر الخش ما قلك الأخ الخلي بلن له مسكاليتو ولا دلو تأيخ جبر زلني منامني لا كسر لكن كفتني تأيخ جبر لني لا بقى ورقصة كون في زخون كن أروما عد ما ياخد سلالو الحمد لله ونودخ تركبهم لي تسقل منام تردي واصل للخنا جن بقى حدا ريح شني لا وسينا ريخن بزياش أتالي لوا مالتي تودي حدا رخم تقدر هم تدلس للفلتة بقى أتالي لوا بدحريو الشبال ندحرنا عيد فوتو ما شو ما قلش لأخ قال تواهيلو شو ما قليل لأخنا بيتسب عبي بروجرام تغيرو منامن قلبت تأثيرو حساب ولد فليطم قال مالتي بيتسب أروما يبقى تفليطنيو بدحريو تقول حزلي أي قارصتي تمص نفط ساتركبلو بوتا تدوللا تبصبصا بقى بزح ነገር تغبر كاو قص بقص تقول عتا شماغلته لا يخوا زلو تتأنس غنا ايتوداي منم ነገር ማለት ሽምግልና ዩኒቨርሲቲ መርሐ ገለስ አይተወደን ትጠንስሞ ምስተአነሰት ሱን ነቲ አውን ረኺቡ ኣብ ኢዱ ንኽልተን እቲ ይሆነሎ ብድሕሪ ፍሒት መበል ይብለኒ ክልተን ነታ ሽምግልና ዝለኣኸላውን ድሕሪ ሽምግልና ክሓስበሉ እየ በቃ ይትደውልለይ ትጫጭቅኒ ልዕጽ የብላ ስልኪ ነቲ አውን አልሐምዱሊላህ ይገብራ ማለት እዩ همز ገይሮ ብድሕሪ እያ ታኽገበር እስቲ ገሌላው ገዓት ንብውሽጥና በቃ ድንገት ልመጽ ውሳነ ኣወዳት فقرهم وي حدار نقبر قلل لبل هندبت لمتص تخوينو إذن حشوت فقريو كي تأمنوهم حدار سلت دليا طرح وشمقلنا كل آخر كن سلت دليا الشلكن كي تقبلوهم اتنا عاخل خوانيك ودي اتلفكرك ودي مالتيو حدار نمقبر بدن بيهم توقعلو الشك قلبت نمسار تقريولي نابقزا شمقلنا نمل آخر مالتيو بزوح بروسسي زلوه مسوقعهم وسينكم بزح ነገር مستفاد أرينبر ድሕሪ ጥፍኣት ልመጽእ ፍቕሪ ማለት እዩ ኣጥፊኡ ስለልኾነ መሸፈኒ እያ ደኣምበርሲ ካብ ልቡ ደሊኪ ወይ ፍቅርከ ይኾነ ዝደለይዋ ነገር ክሳብ ዝራኽቡ ድፍረቶም ሰማይ ይልበጽሕ ደፋራት እዮም ዘይገብርዎ ነገር የለን ሪኽንዶ ከይስእና እምቢ ከይትብሎ ገዲፋት ከይትኸይድ ክብልሲ ንወለድ ልኣክል እዩ ኣታሊሉ ለይ ሓዳር ለይገብረሉ ነገር ሽማግለ ልኢኹ ዓበይቲ ሰባት ሲ ካዕሹ ይውዕል ማለት እዩ እና ካብ ከምዚ ዓይነት ህይወት ዓርስኽን ቆጥባ تتأنيشو قالت وهايلو منان كم زعين تيوت خقت مكة يخوني كان دحر التفقات لما تفقر مالتي ما بزحتي يجزي تشيت زي كجبر خليو ولا حسيكي ولا جنزبت فيه ولا زخنا نجر جيرو بدحرو لما تفقر مالتيو تأماني خوني أي تأمنهم تهكلني فقري سلامة وزخنة ساعات السون زي يدفع نسخون منم زي قدر كيو بالسلام فقر خجلت الكخلو إذا فقر زي أي حكي أمبر بدل بديلكي قرطة حتيتو فقروه قلت ألك خلو حدر قبل الكبلك خلو جنزب كل خلك خلو أي تأمنهم زي أنا لما أنت ملقتي